اے روڈ ءِ بلاک کنگ ءِ وجہ ءَ چہ مرچی منی برات من ءَ دست کپتا۔ ہمے ماہ ءِ 27 تاریخ ءِ شپ ءَ بہادر چاکر تجابان ءَ چہ وتی لوگ ءَ گار ءُ بیگواہ کنگ بوت۔ آئی ءَ چہ پد آئی ءِ کہول ءِ مردماں تجابان M8 سی پیک روڈ ءِ سرا 3 روچ ءَ دھرنا دات۔ 3 روچ ءَ چہ پد اے مرچی سوبمند بوتگاں۔ آئی ءِ رخسار ءِ برات بہادر چاکر مرچی آیانا دست کپتا۔ بیائے ما اشانا جست کنیں۔ گوھار، ترا را باز باز مبارک بہ بی کہ تئی برات ترا دوبر دستا کپتا۔ تئی ہما کہ برات است چی وڑ لاپتہ کنگ بو، گار بیگواہ کنگ بو، چی حساب ترا دست کپتی، اے سجی پروسیس مارا سمجھا۔ خیر مبارک لالا، تئی باز باز منت وار دے آئے گے۔ اور ما گوشاں کہ بہادر چاکر کہ استے، اے واقعہ شپے 2 بجہ بوتے، پاکستان ءِ ایف سی اہلکار ات، اتکا مئے لوگ ءَ مار گر کش کو، بہادر جت زرت شتا مئے دیما۔ اور 3 روچا مئے احتجاج بوتیں چلے، مرچی سیمی روچے ما روڈ بلاک کتا نشتگاں۔ منی برات مرچی بازیاب کنگ بو، انو منی دستا، ما تربت ڈی سی آفس ءَ چہ زرتا سیدھا لوگا روگا۔ شمئے درستانی جہد ءُ آہگ ءِ منا ساتھ دئیگ ءِ درست منت وار آں، گوں دل ءِ جہلانک ءَ شمئے درستیں گہارانی براتانی منت ءَ گراں کہ آ بزگ بوتگاں، گوں شپا ہور ءِ سرا، روچ ءِ سرا، تن گژن برداشت کتا گوں منی وڑا۔ منی برات بازیاب بوتا، شمئے منت وار آں۔ شمارا اے تئی برات کجا چی شمارا دست کپت؟ تھانہ چی داتگی یا کہ نہ ڈی سی آفس ءَ شمارا حوالہ کتگی؟ مارا ڈی سی لوگا چہ مئے فیملی ءَ لوٹائینتگی، ہمودا داتگی، بلے ما ڈی سی آفس ءِ دپا چہ شتگاں زرتا پدا۔ شمارا چو گوشگ بوتا کہ چی وجہ تئی براتی برگ بوتا، تئی براتی برتا؟ مارا انگت ءَ اے وڑیں چیز بزاں نہ گوشتگی فیملی ءَ گنا، اور ہمے مردمان کہ ما مذاکرات واسطہ راہ داتگ، ایشانی کانٹیکٹ ساری ءَ ہچ وڑیں نہ بوتا گوں ما۔ نوں مارا دستے داتا، آیان ما نوکی بروں جست بکناں کہ اگر دگہ جستی چیزی کتگی یا نہ۔ تئی ہیالا اگہ تو اے جہد مہ کتیں، روڈ بلاک مہ کتیں، مرچی تئی برات ترا دست کپتگ یا نہ؟ اگہ ما ساری ہمے وڑ گوشتگ کہ اگہ اے وڑی قدمے چست مہ کنے، بلوچ اگہ اے وڑی قدمے چست مہ کنتے، گڑا آئی ءِ فیملی ءِ برات بہ بنتے، کدی بھی آرگ نہ بنتے دیما۔ ما اے ڈی سی ءِ سرا ہمینچو پریشر داتا، 3 روچے مرچی ما اے روڈ بلاک کتا۔ ما ایشی ءِ گنجیں پریشر آں، منی اے روڈ ءِ بلاک کنگ ءِ وجہ ءَ چہ مرچی منی برات منا دست کپتا۔ منا ہچ وڑیں مردم نیست، ہر کسے اگہ براتی چیزے گرگ بی، مردمی بھی درکاں۔ منا مردم چیز نہ بوتا، منا ہمے ڈی سی ءِ پریشر دئیگا چہ منی برات منا دست کپتا۔ ما ہمے گوشگ لوٹاں، اگہ کسی ءَ را اے وڑیں براتے واقعہ چیزے بو، گڑا الما بروتیں، روڈ ہم بلاک بکنتی، کوکار بکن، احتجاج بکن، پرچہ کہ مئے بلوچانی آواز ہمے احتجاج ایں۔ مارا ادارہاں گوں پاکستانی ہچ وڑی اوست، ہچ وڑی بھروسہ نیست ایں۔ ادا تو مارا گوشت کن کہ پیسرا چوشی تو پروٹیسٹ یا چوشی مظاہرہ یا حصہ بوتگے یا نا؟ انچوش کہ لالا ما بزاں بازیں جاگہاں شتگوں گوں دگرانی اگہ پروٹیسٹ چیزی بوتا، بلے ما میک ءِ دیما کدی نیتکا گپ نہ کتا، اسٹیج دیما نیتکگوں گپ نہ جتا کدی بھی نیتکا۔ ما میڈیا بے پلیس نہ کتا۔ روڈ ما یا کہ چوشی زہرشانی درشان کتا پیسرا یا نا، چوشی روڈ بلاک زہرشانی؟ ما نہ کتا۔ دگہ چوشی پیغام دیگ لوٹے ہما مردم کہ تر سپورٹ کتا، ما ہمے، بوتگاں۔ ما ہمے پیغام دیگ، ما ہمے پیغام دیگ لوٹا کہ ما منت وار شمے درستانی۔ اور اے وڑ گوشاں کہ اگہ اے وڑیں چیزے بو، پلیز، پلیز، فیملی ءِ مردم، فیملی ءِ مردم الما آواز چست بکنے۔ اگہ من مرچی آواز چست مہ کتیں، منا بہادر چاکر دست نہ کپتیں، منی برات منا دست نہ کپتیں۔ جی، انچو کہ شما درائیں مہلوک سرپد ئے کہ 27 تاریخ ءَ یک عوامی جلسہ ئے بوتگ ءَ، گڑا ما ہمود ءَ شریک بوتگ اتیں۔ واپسی ءَ کہ ما کیچ ءِ نیمگ ءَ اتکیں، پیداک اتیں، گڑا ہوشاپ ءِ سائیڈ ءَ اودا کہ دھرنا جاری بوتگ ءَ، بہادر چاکر کہ ریاست ءِ حوالہ ءَ بوتگ، آ شپ ءِ نیم ءَ چو دز ءِ پیم ءَ شتگ ءُ آئی ءِ لوگ ءَ را چانپا جتگ ءُ آئی ءَ را گار ءُ بیگواہ کتگ۔ بلے آئی ءَ چہ پد پدا آئی ءِ لوگ ءِ مردماں زرتا، مطلب پروٹسٹ کتا، سی پیک روڈ کہ استے ہا بند کتا، دھرنا وتی جاری کتا۔ بلے شپ ءِ نیم ءِ پاس یا وھدے کہ آہانی سی پیک روڈ بند کتا، گڑا ہا شپ ءِ نیم ءَ تقریباً 3 بجے یا کہ 4 بجے ٹائمنگ بوتا، گڑا ہا اتکگاں۔ آہانی گوشگ اے بوتا کہ شما سی پیک روڈ ءَ بند کنے، گڑا ما شمارا بہادر ءَ شمے حوالہ کنیں۔ جب تک شما بہادر ءَ، مطلب، ما شمارا، شما جب تک روڈ ءَ پچ نہ کنے، ما شمارا بہادر ءَ شمے حوالہ نہ کنیں۔ گڑا ہمے درگت ءَ اشاں روڈ پچ کتا ءُ آہاں ہمے سکینی داتا کہ بہادر مئے کرا ای صحیح سلامتی، بلے ہما شرط ءَ کہ شما سی پیک روڈ ءَ جب تک پچ نہ کنے، ما بہادر ءَ مطلب رہا نہ کنیں۔ گڑا ما اے چیز ءَ ہم بلوچ قوم اے چیز مئے ذہن ءِ توکا بہ بیتی کہ ریاست انچیں مطلب پروپیگنڈا چلائینگا ای، بہادر حالانکہ آئی ءَ وتی جند ءِ کرا بوتا، بلے آئی ءَ اے گوشگ بوتا جب تک شما سی پیک روڈ ءَ پچ مہ کنے، ما بہادر ءَ شمے حوالہ نہ کنیں۔ اے یک مطلب بلائیں پروپیگنڈا ءَ، آئی فیملی ءَ را دھمکی دیگ بوتا، آئی ءَ را گوشگ بوتا کہ تو مطلب روڈ ءَ پچ کن، جب تک تو روڈ ءَ پچ مہ کنے ما شمے سرا مطلب تشدد کنیں۔ گڑا آہاں شپ ءِ نیم ءَ ودی ءَ روڈ پچ کتا و دھرنا وتی ختم کتا۔ آہاں نا دگہ دو نوجوان است، آہاں ہم شی گار و بیگواہ کنگ بوتا، گڑا آیانی شمارا ہچ حال احوال نیست؟ جی اناں، مارا انگت آہانی ہچ حال احوال دست نہ کپتا، پرچا کہ اے گوشگ بوتا، بہادر ءِ حوالہ ءَ اے گوشگ بوتگا کہ ما شمارا 20 منٹ ءِ توکا، مطلب، بہادر کہ ہستے شمے حوالہ بیتی، بلے آیانی فیملی گون بوتگاں مظاہرہ دھرنا یا اناں؟ جی اناں، آہانی فیملی مردم گون نہ بوتگاں۔ دگہ گڑا تو پیغامی چیزے دیگ لوٹے؟ ما اے گوشگ لوٹاں، بلوچ قوم ءَ گوں ما دستبندی کنیں۔ ریاست ءَ شما اے پروپیگنڈا گندگا ہے کہ ریاست شپ ءِ نیما کیت چو دز ءِ پیما لوگاں چاپا جاں، وپتگیں وابا مئے گونڈوانا چست کنت بارت او پدا گار و بیگواہ کنت۔ اور آ وھدے کہ ما دھرنا ءِ شکل ءَ دھرنا دیں اور روڈانی سرا کائیں نندیں، آ مارا ہمے دھمکی دنت کہ شما مطلب دھرنا پروٹیسٹ اے چیزا ختم بکنے۔ مئے توکا یک ترسے آئی ءَ پھیلائینتا۔ ما بلوچ قوم ءَ گوں ہمے دستبندی کنیں کہ انچو کہ شہید بالاچ کہ فیک انکاؤنٹر ءَ آئی ءَ شہید کت و جت و کشت و دور دات، اے مبی کہ وھدے کہ شمے مردمے چست کنگ بہ بیت، اے مبی کہ باندا روچ بالاچ ءِ وڑا شمے چکانی لاش دور دیگ بہ بیت۔ ایشی ءَ منی گپ ءِ مول مراد ہمیش کہ شما ساری ءَ مطلب در بیائے، آواز چست بکنے، وتی آواز ءَ برز بکنے تاکہ گار و بیگواہیں مردم آجو بہ بنت۔ من سے روچے مسلسل جہد ءَ چہ پد رخسار بلوچ مرچی سوبمند بوتا، آئی ءِ گار و بیگواہیں برات آئی ءَ را مرچی دست کپتا۔ ہے آئی ءِ گوشگ ات کہ ہرچ مردمے کہ مزاحمت مکاں، گڑا بلکیں 10 10، 20 20 سال ءَ کہ آیانی مردم گار و بیگواہاں، مرچی ایشی برات ہم دگہ چو گار و بیگواہ کنگ بوتگا۔ عکس کش اوریا، سرفراز شاہ، گدروشیا پوائنٹ، تربت۔